și răzăpărăm oricum stasul pădrună, este afară o stasul pădrună harcălică. Mermân și azi au ramzit, bibi! أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فستيج باندناس زمان مشر زمون دا پختنو سالار مشر اسفندیار خان زمان بچه زمون زوان ایمل خان ارشد عبدالله صاحب زمون د زلی مشرانو او د تحصیل مشرانو او ماخ مخامخ ناس د رزړو غیرتمند مشرانو بچو السلام علیکم زمور لګی کم خپل ارمان خستار مان ګټم زمور لګی کم خپل ارمان خستار مان ګټم خلق بخفل زان گتی خو زبا باچا خان گتی عزیزانو مشرانو ارشد عبدالله سے بوئے چه بخنا غوارم دخپل خور شازی اورنگزیب نا بخنا مغوارا ولی با بخنا غواری نن زما مشر جدل تناستے تا تپوس دٹولو نو کو چه تاسو لعوامی نیشنل پارٹی صدر کری زدر نویما او نندا پختو خیرت عوامی نیشنل پارٹی او زمان مشر پوکی چمدے ساتھ لے دی عزیزانو داسی با دیر ٹیسٹ چوب مشران دا نور پارٹیانو رازی چی نوم عمران خان دے ٹیسٹ چوب دا ٹیسٹ چوب لیڈر ورطا زویما سیاست دا ڈرون حملو پنو باندے شروع کو دلی سوبینا او نن دا تخت لاہور سیاست تی نن دا پنجاب دا گٹلو سیاست تی نو عزیزانو تاسو ساتھ چاسو ساتھ بلاڑی تاسو دا چا پنو ننگ کوئی پختو کئی زان سر غیرتو کئی نن زمون مشر ناس دے او پا ہر سفر کی مونگ زردے پا ہر سخت نرم کی مونگ زردے انشاءاللہ پا 2018 کے بہت سارا مونگا ننگ کو خدا سر جنگا مونگا کو دا شیر پاس ایب دا پاٹائی یو سڑی خبری کڑی بس پکی خبری کڑی دا دا غان دا زینم نالم زگا چی زینہ پیچنم زدے سڑے نجوڑوں نن دا غو اکراف تم رندے چه پا دی سٹیج باندی زد آغا ننگوانم تو لانت تے پا آغا باندی دا آغا پا آغا پیدایش باندی او تو لانت تے دا آغا پا آغا دب باندی عزیزانو مشر ناستے بے ادبی دا چه دا آغا ٹائم زوانم خدا لوز در نغوانم چه زنگ زنن تاسو دا پارا دل تر آغا لیما دا لوز در نغوانم لاسنو چت پے چه لوزو کو چه پا 2018 کی با انشاءاللہ ایمل ولی دا دیزی نمونگا کامیابو و اسفندیار ولی خان سے پا دا دیزی نمونگ کامیابو پا دی الیکشن کے پا دسر انشاءاللہ زم ولارے ما پا دی کسو پا کے پا گرزم و انشاءاللہ دا عوامی نیشنل پارٹی دا پارا پا ووٹ پارا و السلام کتا ظلمون پورا نشوا Vamos a la batalla de la guerra de Cartagena.